جڏهن ڪنهن جي يادن جا ورق کليا هئا. جڏهن ڪنهن جي يادن جا ورق کليا هئا، تڏهن ڪنهن جي نيڻن مان موتي ڪريا هئا. تڏهن ڪنهن جي نيڻن مان موتي ڪريا هئا. چون ٿا ته راهون رتو ڇاڻ ٿيون هيون. چون ٿا ته راهون رتو ڇاڻ ٿيون هيون. تڏهن ڪنهن جي پيرن ۾ ڪنڊا چڀيا هئا. تڏهن ڪنهن جي پيرن ۾ ڪنڊا چڀيا هئا. چون ٿا ته پن ڇاڻ جي موسم رني هئي. چون ٿا ته پن ڇاڻ جي موسم رني هئي. جڏهن چاهتن جا چمن اجڙيا هئا. جڏهن چاهتن جا چمن اجڙيا هئا.